زمین ءَ ہون شلان انت، چتو ما عید کناں۔ مرچی کسانیں عید ءِ اولی روچ انت کہ دنیا ءِ ہمک کنڈا مسلمان عید ءِ شاتکامی منائینگا ہاں، بلے ادا تربت ءِ چاراہ ءِ سرا ما گندگا ایں کہ ادا نودربر، زالبول، پیر کماش، چک ادا اتکگاں، اے کیچ ءِ ترندیں گرمی ءَ ادا نندانکے جتا، زہرشانی درشان کنگا۔ مرچی تربت ءِ نودربرانی نیمگا بیگواہیں مردمانی کہول ءَ گوں ہور ءُ تپاکی درشان کنگ ءِ درگت ءَ ءُ بیگواہیں مردمانی پدر نہ کنگ ءِ ہلاپ ءَ یک روانکے کشگ بوت۔ روانک ءَ چہ پد ادا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا ادا زہرشانی درشان کنگ بوگا انت ءُ نندانکے جتا، ادا تران کنگ بوگا انت۔ ما اے مردماں جست کناں کہ آ اے بارہ ءَ چی گوشاں، آ چیا اے کیچ ءِ ترندیں گرمی ءَ عید ءِ اولی روچ ءَ زہرشانی درشان کنگ ءَ لاچاراں۔ کستریں برات ءِ۔ 3 ماہ 7 تاریخ ءَ برگ بوتا۔ دفتر ءَ بوتا۔ دفتر ءَ کار ءَ بوتا۔ من گوشت منی چکا یلہ دے، من ہچ نہ لوٹی۔ من چکا نعیمہ یلہ دے، وانگا ایں۔ وانگی ہراب بی۔ من ہمے واسطہ اتکگوں مروچی۔ عید ءِ روچ ءَ بزگوں۔ گوزگ نہ، من نشتگاں چون گوزاں کہ برات بنت، کجا گوازینی؟ صاف ظاہرے کہ ریاست استے بلوچ تعلیم یافتہ مردمان چی سک خوف زدہ ای۔ ریاست نہ لوٹی کہ بلوچ بوانا۔ اے پروٹیسٹ جو بوگا مرچی عید ءِ وشی روچے، آل اسٹوڈنٹ تربت ءَ اتکگاں۔ یا اے گرم ءُ جلا دگہ وشی نی، ہمیشی کہ بھئی بلوچ اسٹوڈنٹ مبر، بلوچ وانگا بل، بلوچ حقا بدے۔ اے پچ ءُ چوٹ بیبگر بلوچ ءِ عید ءِ اے گد ءُ چوٹاں کہ بلے آئی ءِ جند لوگا نہ انت، کہول ءِ مردمانی کرا نہ انت، آ سرکاری مردمانی کرا انت کہ آوار جنگ بوتا۔ ہمے حساب ءَ بیبگر ءِ ہوریا بازیں کہ بلوچ استاں کہ آ مچی عید ءِ وشیں روچاں وتی لوگا نیانت، آ سرکاری کارندہانی کرا ہاں۔ ہمے درگتا کہ اشاں گشتانک دا نودربراں ءُ آیانی کہول ءِ مردماں گشتانک دات کہ اگاں مئے چکاں، مئے نوجواناں اگاں ردی بوتا، باید ہمیش کہ سرکار، ریاست وتی آمیدگسانی سرا بیسہ بکنت ءُ آیانا آمیدگسا بیاریت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔